سلام دوستای عزیز، خوش آمدین به یکی از مسابقات جالب و دیدنی زکریا زمانی که در مقابل حریف روسیه‌اش به نام ایمان گزلفسی که با دارای 10 رکورد حرفه‌ای بدون باخت و 4 بار حریفای خود را نکاوت کرده است و همچنان دارای کمربند WBC هست. حریف زمانی این بار با 10 پیروزی و 4 نکاوت بدون باخت و همچنان زمانی دارای 8 رکورد حرفه‌ای و 3 باخت و 6 بار توانسته که حریفای پرقدرت خود را نکاوت کنه و این بار هم در بزرگترین سازمان روسیه که به نام RCC هست. این سازمان در بخش‌های بوکس و همچنان MMA فعالیت داره و بزرگترین مسابقه‌های MMA و همچنان بوکس را این سازمان برگزار میکنه. خب دوستا، این ویدیوی مسابقات زمانی هست و یا حریفش هست که وارد رینگ میشه و زکریا زمانی داخل رینگ در آمد و این هم حریفش که قرار است داخل رینگ بره. ببینیم دوستا، مسابقات زمانی واقعا در بزرگترین سازمان روسیه هست که با بسیار امکانات عالی و بسیار به یک سطح بالا برگزار شده. حریفشان با رکورد بالایی هست، دارای کمربند WBC هست و فعلا ببینیم که زکریا زمانی چی رکوردهایی داره. این رکوردهایش اعلام میکنه. Татьяна Хурсанова, супервайзер ЕБВ Сергей Хурсанов, рефери Семен Стахеев. Претенденты на титул в синем углу. Боксер из Афганистана, город Кабул. Ему 26 лет. Рост 173 сантиметра, вес 63 килограмма, 800 граммов. Профрекорд 11 боев, 8 побед, 6 одержанных нокаутом, 3 поражения. Мохаммед Замани. Претендент в красном углу из города Новосибирск, Россия. ببینید دوستان، حریف 175 сантиметров, вес 63 килограмма, 350 граммов. Профрекорд 10 боев. Во всех одержаны победы, 4 нокаута. Экс-чемпион WBC International Silver Иван Козловский. Ну а старт главному бою даст чемпион мира IBA, мастер спорта международного класса Всеволод Шумков. و تایمکیپرم که یکی از قهرمانای ملی روسیه بوده که به نام زنگ زدن با آغاز مسابقه. آغاز راند اول. دوستان گفتن همونه که این مسابقه در 10 راند 3 دقیقه‌ای برگزار می شود. دیگه اولین مسابقه زمانی است که با 10 راند مسابقه میکنن. آغاز راند اول проводил и в полусреднем весе, даже добирался زمانی до первого среднего. Крупный, габаритный парень. واقعا در حالت ضد حمله قرار داره و حریفشان بسیار با После поражения досрочного в очень ярком бескомпромиссном поединке от با قدرت بالا و بسیار هوشیار فایت میکنه. ببینید دوستا، بسیار عالی در حالت تهاجمی قرار دارد و زمانی هم در حالت ضد حمله قرار داره. واقعا تا حالا بسیار به خوبی پیش میره مسابقه. ببینید دوستا، Но тем не менее, почему нет?
Слушай, Замани, кстати, мы ожидали, что начнется сразу рубка. Нет, он плюс-минус дисциплинированно начинает бой. بسیار عالی مسابقه بکنه عالی پیش میره در هر دو بوکسر در حالت ضد حمله قرار داره تا بتونه حمله کنه حمله از طرف Но это стиль Имам Газаловский. Ван больше такой ближе к игровикам, да, где все-таки. Ну да, да. Лучше Лаксаева. و همچنان ببینید دوستان که حریف زمانی با گارد راست بازی میکنه و زمانی با گارد چپ Да, у هست. Козловского из 10 побед, как ты уже отмечал, лишь 4 победы нокаутом. И последние бои были достаточно конкурентными. Безумно конкурентными. Там большинством судейских голосов оба раза побеждал Иван. Сначала была лютейшая просто драма с درخ از راند а потом اول заруба с Жахангиром. تقریبا گذشته بسیار عالی بادشاه عالی از طرف زمانی. Пока у нас фехтовка джебами и одиночные удары с обеих сторон не самые частые. عالی بسیار بگونی عالی پیش میره زمانی انشالله Парни держат в голове دقت все-таки داره дальше дистанцию, потому что цена достаточно высокая. Это пояс. Пояс дает... ما حریفشان بسیار به نحو حرفه‌ای چون یک بوکسر حرفه‌ای است واقعا. по нарастающей. ببینید دوستان بسیار رمتو Поэтому здесь, в общем-то, все با понятно. Вот تکنیک های عالی پیش میره و همیشه در حال حمله است. Мне показалось, حمله خود نمیخواد متوقف کنه. Ну, кстати, при всем при Да, этом حالت мы видим, что تهاجمی قرار داره. удачнее по всем параметрам Иван Козловский. вообще у нас статистика гласит, что у нас Замани ни ни одного разу не удара попал. не попал, да, в первом раунде. Он очень грамотно на дистанции работает с соперником Козловский. Очень легко عالی است. передней рукой, не рискуя. Ждем продолжения боя. Да, второй پایان راند اول به پایان رسید دوستان. فعلا این استراحت است. ببین کوچ زمانی برش راهنمایی میکنه که چطور باید استفاده کنیم. آماده برای راند دوم. آغاز راند دوم بسیار عالی پیش میره. ببین دوستا راند اول Закончится у нас интересно после давайте смотреть Дану независимого эксперта честно, Всеволода Шумкова. соглашусь. به نفع Первый раунд, конечно же, حریف زمانی. Козловскому. در Тут как бы راند اول حریف زمانی не был близким этот раунд. پیش У هست. Замани یک пока не نمره получается. Замани, прошу прощения. امید است که راند بعدی را زمانی بتواند جبران کند تا Кстати говоря, слева кроссом نتیجه достал خوبی بگیره انشالله. например. И джебом очень хорошо работает сегодня Козловский. جب Да, Плотненько. собран, спокоен, уверен в себе. Действительно отличается его стиль от стиля Георгия Чулахсаева. Ну да, разительно отличается, я бы сказал. عالی چپ و راست از А вот طرف حریف сейчас زمانی. неплохо снова по корпусу попал после джеба Козловский. Что Замани пойдет сокращать дистанцию. Потому что как аутфайтер Герат Козловский Рост здесь с طرف повеселее, Замани. поинтереснее, даже Ну, апперкот с дистанции да. залетает. Я вообще думаю, что Иван будет наращивать такой прессинг, давление, будет пытаться раздергать именно Замани, найти свой момент. Ну и работать с дистанции сам Да, сайт, я думаю, не Козловский полезет, не нет. полезет. Зачем ему это надо? Ему и так хорошо вот здесь. А Герат Замани, я Чап. думаю, со временем действительно придется
что-то придумывать интересное, чтобы соперника поставить какие-то бескураживающие условия. Вот поджимает Козловский. گزالوف در حالت تهاجمی قرار دارد. Через джеб. Вот حمله خود отрезает. متوقف نمی‌سازد. حتی در گارد زمانی هم که استفاده میکنه میخواهد زیر تاثیر خود قرار بده. زمانی را عالی زمانی عالی پیش میره. عالی Замани, как перешел в контратаку. Пару раз достал То, Козловского чего по мы корпусу. ждали от Мухаммеда, то, что он устраивал с بودشاد از Шаласаевым. طرف Он понял, что нет, на такой ЗГФС. дистанции там вообще не Нет, айс, да, не вариант. перетыкивают его просто, там Козловский просто точнее намного. Здесь нужно сокращать дистанцию и Подходить самому и обострять. рубиться. Да, навязывать рубку. گراد راست دوباره Левый в корпус от Козловского. Поддавливать продолжает Иван, но так аккуратно с дистанции. Не дает вблизи за себя зацепиться Мухаммеду. Заканчивает второй раунд. گراد راست از طرف زمانی پایان راند دوم و ببینیم که نتیجه راند دو چطور اعلام میشه و از طرف داورای کنار به نفع زمانی هست یا به نفع حریفش. این هم کوچ حریف زمانی که برش آبداری میکنه و بازپخش راند دوم. بله و آغاز راند سوم. Третий раунд. Поединок в рамках первого полусреднего веса, 63,5 кг весовая категория. Иван Козловский, Россия, Мохаммед آغاز Замани. راند سوم بسیار حالت راند سوم. حالت قرار دارد.
که نامی خوبی Насрыв Амиров и Замани. Забрать концовку. Очень хорошо и уверенно. که نتیجه شد پیش راند چهارم Моргаться. Конец.
حالا К экватору Иван Козловский, Мохаммед Замани. В четвертом раунде Козловский неплохо. عالی Точно от Козловского. Замани то сейчас он афганцев. زمانی راست خوب اصل حریف زمانی Сейчас у Ивана ببینیم که زمانی последние секунды клинчует. Здесь собирает. پنجم Друзья, ждем. ببینیم دوستا که این راند پنجم بود و هم کاش زمانی فکر کنم روسی هست اینا با زمانی روسی صحبت میکنه برشان با زبان روسی میگه چطور باید کار کنی و چطور نکنی یا بازپخش راند پنجم عالی بازپخش راند پنجم ببینیم که واقعا نتیجه راند پنجم به نفع کی خواهد بود آغاز راند ششم آغاز راند ششم هست و همچنان راند ششم همچنان به نفع حریف زمانی قرار گرفت و 8-10 هست راند ششم عالی سپهدار من چون خدا یار تو دعای شهیدان عالی یار تو به میدان هراسان شده دشمنت به نازم به گرمی بازار تو عالی هنوز هم حریف زمانی
تهاجمی قرار دارد. گرات راست، اپرکت چپ، دوباره گرات چپ از طرف زولگایوف، گرات چپ، گرات چپ، دوباره گرات چپ. خب زمانی را واقعا در حالت دفاعی قرار داده، زمانی در حالت دفاعی است. گرات راست از طرف زمانی، گرات چپ از طرف زولگایوف، چپ چپ، عالی. گرات راست از طرف زمانی، گرات چپ از طرف زمانی، عالی. زمانی در حالت دفاعی قرار داره. گرات راست از طرف زمانی، گرات چپ از طرف زولگایوف، گرات راست از طرف زولگایوف، گرات راست رو چپ از طرف زولگایوف، گرات راست، آکن چپ، 10 ثانیه تا پایان راند ششم. گرات راست، اپرکت راست از طرف زمانی، گرات چپ از طرف زولگایوف، اپرکت چپ از طرف زولگایوف. پایان راند ششم. ببینیم دوستا که پایان راند ششم و نتیجه به نفع چه کسی خواهد اعلام شده باشه. راند ششم به نفع زمانی باشه یا به نفع ایمان زولگایوفسی. یا بازپخش راند ششم. آغاز راند هفتم و ببینیم دوستو که راند ششم به نفع کی اعلام شده از طرف داوره کنار. متاسفانه راند ششم هم به نفع حریف زمانی 10-9 به نفع ایمان زولگایوفسی اعلام شده و راند هفتم مسابقه جریان دارد. گراد چپ از طرف ایمان آباد شده راست، عالی. گراد راست از طرف زمانی و در حالت تهاجمی قرار دارد و زمانی در حالت دفاعی قرار دارد. گراد راست از طرف زمانی، بادشات از طرف زمانی، گراد راست از طرف ایمان زولگایوفسی، بادشات راست از طرف زولگایوفسی، آکن چپ از طرف زولگایوفسی، گراد راست از طرف زولگایوفسی، گراد چپ، بادشات راست، گراد راست از طرف زمانی، بادشات راست از طرف زمانی، گراد راست از طرف زمانی، گراد چپ از طرف زولگایوفسی، هوگ چپ، اپرکت چپ، گراد چپ، بادشات راست از طرف زولگایوفسی،
گرات راست از طرف زنم بوسه بر بیرق و خاک گرات راست از طرف زمانی گرات راست باک تو پادشاه چپ از طرف زلگی اف سی Мне показалось. Да. گراد چپ Козловского. Вот прямо در очень حالت хорошо работают تهاجمی стройные, قرار دارد. стройные джебы. Сегодня, в принципе, у Ивана گرات راست از طرف زلگی اف سی Попал слева сейчас Козловский. دوباره گرات Передержка راست огромное количество проблем для Замани создает. Дергает Иваня. Мне пока, в принципе, очень хорош. گراد چپ Ох, вот بادشاه здесь دراز попал. بادشاه Можно دراز было бы всё گرات راست از طرف زمانی گرات راست از طرف زمانی پایان راند هفتم مسابقه و ببینیم که راند هفتم به نفع کی اعلام میشه به نفع زمانی یا به نفع زلگی ایمان زلگی افسی یا بازپخش راند هفتم مسابقه آغاز راند هشتم مسابقه آغاز راند هشتم запланированных. Козловский пошел вперед. با شروع گرات چپ از طرف زلگی افسی و متاسفانه راند هفتم هم 10-9 به نفع حریف زمانی به نفع ایمان زلگی افسی اعلام شده از طرف دوره کنار خوگی چپ Большие, честно признаюсь. بادشاه دراز از طرف زلگی افسی Но Иван очень так решил Ну, аккуратно. хочет доверного работать. Да, да, да. разыграть. Все. На пустые ворота, да, хочет? گرات چپ Как گرات говорится. چپ گرات راست از طرف زمانی گرات راست از طرف زلگی افسی Здесь хорошая была задумка. بادشاه دراز از طرف زلگی افسی Мохаммед خوگی چپ گرات راست но может گرات راست از طرف زمانی Но еще не عالی дает ему легко перехватить Ну там Козловский. так-то из بادشاه راست از طرف زلگی افسی афганца, там у него левому глазику-то не очень хорошо уже. Ну, туда Хоги много чап. Капер и пропускает. тут же боковой Градораз. справа, простите. Классический Хоги такой шот, боксерский хог. крестик. از طرف زلگی افسی Ивану не заиграться. بادشاه Пока خوگ Козловский все делает классно. Хочется, чтобы пожестче. В силу того, сколько дает дело Как Замани. у клевого ед. لحظه زمانی افتید Замани это думаю, такой больше чисто случайно. хитрый, это не случайно. Это чисто хитрый ход от афганца. Может быть. Вот я уверен на 300%, что это не случайное выплевывание Немножко капы. времени украсть شده помешало. مسابقه Да, دوباره где-то, потому что توسط Козловский же داور прессует, да еще и бьет, да واسط еще и по лицу, да еще и еще и больно. خوگ اپرکات خوگ А вот тут еще از больнее طرف бьет. زلگی افسی دوباره Хорошо خوگ попал چپ там на входе в атаку Иван Козловский. بادشاه چپ Хоги чап. Просится прямо вот этот боковой Бадышо слева в голову, драз. потому что рука там, ну, не очень А хорошо. вот и он приземляется. Ровно بادشاه с круглым دراز از طرف шлемом. زلگی افسی Хотел тут, видимо, уже Иван просто через бедро бросить. Не-не-не, не надо. У нас уже сегодня были попытки. Да, у нас борьба была с иранским боксером. گرات راست با دوباره گرات راست از طرف زلگی افسی خوگ گرات چپ گرات راست Продолжает Иван методично так расколачивать пока что بادشاه Мухаммеда بادشاه Замани. По корпусу خوگ چپ از طرف работает. زمانی گرات راست از طرف زمانی میدان هراسان شده دشمنم Вытягивает сейчас گرات Козловский چپ راست از طرف соперника زمانی на себя, بادشاه чтобы поработать. خوگ از Я طرف просто زلگی вот افسی готов подловить на хук слева. Да, Ну там Замани легко. раскрывается, в принципе, он открыт под этот گرات удар راست خوگ слева, چپ там از طرف стоит زلگی там. افسی Практически Гратерос. четырехкратное преимущество по
точным Но ударом в что раунде. ж ты, как будто, لحظه زمانی دوباره هفتید. дорогой друг из Ну там Узбекистана. вроде ударом выбил Иван. Да, вот здесь чистой воды удар. Тут как бы Тут выбил. Тут да, каплю изо тут рта. выбил. Не на ровном месте она выпала. 10 ثانیه تا پایان راند Но هشتم. не все они попадают в цель. И подгон. عالی. Пока не زنگ получилось. پایان Ждем. راند هشتم Но пока مسابقه. тотальное преимущество Козловского. У Заманик шансов нет. Единственный шанс выиграть нокаутом. Ну, времени اما ببینیم دوستا، Ну, да. انامسر مسابقه میگه که زمانی فقط شانس ازی رو داره که اگر حریف خود بتونه نکاوت کنه، در غیر از او بازنده مسابقه خواهد اعلام شد و زمانی هم حتما کوشش به ای داشته باشه و تا بتونه حریف خود نکاوت کنه، چون راند هشتم به پایان رسید. 8 راند، 2 راند باقی مانده و 8 راند که به نفع حریف زمانی تمام شده است. 8 راند ایمان زلگیفسی برنده است و ببینیم که راند نهم زمانی چه کار خواهد کرد و چه نتیجه را خواهد به نفع خود قرار داد. Итак, друзья, آغاز راند نهم و минут همچنان متاسفانه راند هشتم دنو به نفع حریف زمانی 1, да, тут قرار абсолютно. دارد. Ну, наверное, все-таки 80-72 я вот не дал. گراتراس از طرف زمانی، Это мое личное мнение. Всеволод Шенков уверен, что там достаточно потряс Иван Козловский Гратрос. в пятом раунде. گرات чап از طرف زمانی، گرات чап از طرف زلگیفسی، هوگی чап. Пока что с тех пор он в состоянии Гроги больше не был, но пропускает стабильно, много. И Иван Козловский в целом уверенно поединок بادی شاد از طرف زمانی، هوگ از طرف زمانی، گرات чап از طرف زلگیفسی، گراتراس. размены за мани. Ивану хватает дисциплины отработать в другом стиле. گرات чап، هوگی чап، گراتراس از طرف زمانی، گراتراس. Вот здесь на ближнем. Ждем мы либо передний руку, گرات чап از طرف زلگیف، либо گراتراس، какие-то крестики, возможно, да, почтальоны. В общем, گراتراس. хороший технический арсенал. دوباره Козловского گراتراس، сегодня показывает بادی бокс. شادی راز، اپرکات از طرف زلگیف، Попадает и даже айпер добавляет. گراتراس، Иван. گراتراس، گراتراس از طرف زمانی، گرات چپ، بادی شاد چپ، هوگی چپ، گراتراس Хорошо сейчас از طرف زلگیفسی، еще попадает Козловский. هوگی چپ، گراتراس از طرف زلگیف. Хорошо, левые боковые все-таки продолжают проходить у Ивана Козловского. В целом, как бы все те заготовки, которые в зале отрабатывали с командой, судя по всему, практически все работают, потому что попадает Иван много. طرفدارای زلگیف با زبان روسی Козловского. Там апперкот, تشویق دارد تا тут же контрит правым انگیزه боковым. بدهد برای ایمان Козловский в предыдущем эпизоде. زلگیفسی. Джеб жесткий. و دوستان گفتنم که زمانی شاید خیلی طرفدار زیادی هم در این تالار نداشته باشه و حتی میبینیم دوستا که کسی که آبداری میکنه یا کوچ زمانی هم با زبان روسی صحبت میکنه، حتی فکر کنم افغان نیست و اونا فکر کنم روس هسته که با زمانی با زبان روسی اونا صحبت میکنه و کسی برای تشویق زمانی فکر نکنم در این سالن حضور داشته باشه از افغانای ما و یا اگر داشته باشد هم خیلی به تعداد کمی هست که اصلا صدایشان شنیده نمی شود و همیشه تشویق از طرفدارای حریف زمانی است. و پایان راند نهم مسابقه. ببینیم دوستا که راند نهم مسابقه به نفع چه کسی
تمام خواهد شده بود و دارای کنار به نفع کی رای داده باشه. و متاسفانه هم رقم که در راند هشتم انونسر مسابقه یاد کرد که اگر زمانی بتواند نتیجه را اگر بخواهد به نفع خود تمام کند باید حریف خود را نکاوت کند، در غیر آن نتیجه به نفع حریفش اعلام خواهد شد. خرامان و قران همه صف شکن و راند فاینال مسابقه، راند دهم مسابقه و آغاز راند فاینال مسابقه، راند دهم. واقعا مسابقه نفسگیری بود که با 10 راند 3 دقیقه‌ای برگزار شد. راند نهم هم میبینیم دوستا که به نفع حریف زمانی 10-9 به نفع ایمان زلگیوسی قرار داره. ببینیم گراتراس از طرف ایمان زلگیوسی، گراتراس از دعای شهیدان مددکار تو گرات چپ، گراتراس از طرف زمانی، هراسان شده هوک از طرف زلگیوسی، گراتراس دشمنی بازار تو گراتراس از طرف زلگیوسی، هوک چپ بادی شد راست، گرات چپ دوباره اپرکت، گراتراس از طرف زمانی، گراتراس بادی شد راست، هوک چپ از طرف زلگیوسی، گراتراس از طرف زلگیوسی، گراتراس و با خطا رفت، هوک چپ بادی شد راست، هوک چپ از طرف زمانی، زاری کنم ز خون خاک تو آب یاری کنم گرات چپ، گراتراس از طرف زلگیوسی و دوباره لسه زمانی را زمانی هفته ببینیم دوستا در گراتراس و لسه زمانی هفته. دوستا ببینین یک اخطار به خاطری که لسه زمانی هفته داور وسط برای زمانی اخطار داد، یک اخطار گرفت به خاطر افتادن لسه و شروع مسابقه توسط داور وسط. 1 دقیقه باقی مانده، 1 دقیقه و 4 ثانیه از راند پایانی مسابقه، راند دهم. عشق من هموطن جان من وطن روح من گراتراس هوک چپ از طرف زمانی، بادی شد چپ از طرف زمانی، هوک چپ، گراتراس از طرف زمانی، گراتراس از طرف زلگیوسی، بادی شد راست، گراتراس از طرف زمانی، گراتراس از طرف زلگیوسی، گراتراس هوک چپ، Хороший, мощный удар от Козловского в самый бody shot از طرف زلگیوسی، هوک по корпусу, вперед на голову. Ух ты, попадает Градорос. Козловский хорошо с передней گراتراس از طرف زلگیوسی، هوک چپ از طرف زمانی، Ну, такое уже в 10-м Градорос. раунде, да, как-то بادی شد، какой-то هوک، разный класс боксеров. گراتراس. Конечно, پایان راند Козловский. دهم مسابقه. دوستان مسابقه به پایان رسید. ببینیم Близких تا решений نتیجه он вышел и مسابقه را показал, что اعلام умеет کنه побеждать уверенно. و دوستا پایان راند ببینیم که نتیجه چی خواهد شد. اینم بازپخش راند دهم مسابقه، راند فاینال. دعای شهیدان مددکار تو به میدان هراسان شده دشمنت به نازم به گرمی و ببینیم که دوستا راند دوم هم همچنان ببینیم دوستا اینجا اعلانش آمده که 10-8 به
نفع حریف زمانی قرار دارد و 10-8 و یک اخطار هم گرفت در راند دهم. به خاطر افتادن لثه زمانی یک اخطار گرفته یک زمانی و به همین دلیل فکر کنم و ببینیم دوستا که نتیجه به نفع حریف زمانی هست. 100 بر 88 نمره به نفع زمانی، 100 به نفع امام زلگیوفسی و پایان مسابقه هست و همگی منتظر به اعلان نتایج هست تا ببینیم که نتیجه چه خواهد شد. پایان مسابقات و کوچهای زمانی دستکش زمانی را باز میکنه. ببینید دوستا زمانی واقعا مسابقه نفسگیری داشته، واقعا 10 راند 3 دقیقه‌ای با حریفش. واقعا حریفش بسیار یک بوکسر پروفشنال بوده، واقعا دارای کمربند WBC هست و ببینید دوستا اینم اعلان نتایج و کمربند را افتخاری آورده. کمربند EBP کمربندی است که افتخاری و دست حریف زمانی بلند شد. مسابقه به نفع ایمان زلگیوفسی تمام شد و واقعا مسابقه عالی بود، مسابقه جذاب و دیدنی. زمانی هم بسیار به مسابقات عالی را واقعا داشت و همچنان بسیار به گونه عالی پیش رفت. خب مسابقه است در واقع، برد و باخت و این چیزا هست و در واقع بسیار یک شجاعت خاصی از خود نشان داده زمانی تا در این مسابقه 10 راند 3 دقیقه‌ای به گونه عالی و توانست و 10 راند نفسگیری واقعا مسابقه را پیش بردن و اینم پایان مسابقات که همراه ایمان زلگیوفسی صحبت میکنه و باز این سوال میکنه که چطور آمادگی گرفته بودید تا توانستید در این مسابقه نفسگیر و جذاب توانستی. واقعا زمانی هم یکی از بهترین فایترهای افغانستان هست که توانسته این مسابقه را به نفع خود تمام کنیم و واقعا جای افتخار است که افغانها و همچون ورزشکارایی دارن که در سطح بین المللی و جهانی رقابت میکنن و افتخار بزرگی هست. زمانی واقعا بهترین مبارزه‌ای را انجام داده که دارای 8 رکورد و همچنان 6 بار حریفای خود را نکاوت کرده و 3 باخت داشت و اینم 4م باخت زمانی اعلام شد. و دوستای عزیز ناگفته نماند که حتما به خاطر سپورت کردن ما لایک و کامنت یادتان نروند، نظریات نیکتان شریک سازیم و تا بتوانیم برنامه‌های عالی و مسابقات‌های عالی را برای شما در این پیج بانیم و شما بتوانید استفاده کنین از این چینلی که ما ساختیم و برای حمایت از ما فقط از شما خواهش میکنیم سابسکرایب و همچنان کامنت های نظریات نیکتان را بانید. تشکر دوستای عزیز، وقت شما خوش و اینم پایان مسابقات زکریا زمانی.
завершился очередной потрясающий вечер бокса в Екатеринбурге, который проходил в Академии единоборств РМК. Мы благодарим всех за участие и поддержку, и до новых встреч! نظر آورن سوی افلاک تو نظر آورن سوی افلاک تو وطن عشق من هموطن جان من وطن روح من عز و ایمان من وطن در رهت جان نثاری کنم ز خون خاک تو آب یاری کنم چه ارزش بود در رهت جان دهم به خاکت ز خون لاله کاری کنم به خاکت ز خون لاله کاری کنم سپهدار من چون خدا یار تو دعای شهیدان مددکار تو به میدان هراسان شده دشمنت به نازم به گرمی بازار تو به نازم به گرمی بازار تو